même au début de l'instruction, les avocats, ils ont déposé plainte déjà. Faux et usage de faux. Sur les PV, ici, Chérif Mellal, les PV déjà, mais la plainte, hors classée. La poursuite فلاس رانت دو كوتي عندها يدير لي لو بروسي اسميت نبدا البروسي نكونيو نا ريكلامي تجبد لا بلانت ديال باسكو لو كانت تلحو لا بلانت ديبوزي لا ديفونس نملال كونطا لي بي في ني باسكو لي بي في ني راه كونداني نملال لو كان يفلحها لا بلانت نيا ils vont pas le condamner, soit de mettre le dossier en instance, elle met fouque de la plainte parce qu'il a qu'un si ou est-ce que les PV qui sont même est-ce que c'est ou c'est falsifié ou falsifié sur quelle base ils sont même parce qu'ils ont cité le dossier ملان quelques documents elle se pousse مازالو النوالا يعني تجي لي فيريتي إلا داخل الدوسيي ملان ومن بعد فلحه كان 4 sur quelle base كان 4 parce que la défense est le procès a été public. Sur deux choses dans le dossier. Deux choses. Parce qu'ils ont essayé, ils ont essayé en 2021 de lui monter un dossier. Un dossier, le motif. jamais يسعى لوند لما مازيغ يتفاديث يسعى لسيني مازيغ يتساويث يسعى لاجي اسكا غوليس ليكيسا ويسعى راه غاين النظام كلاسينا الدوسيي اون 2022 عاودنا سليثا النظام ارجو وتشارى ستاكيا 87 بيس تفهم كلش وغالن الديتورنمون جبدند اني كري شي عند لوكسمبورغ الجزائر باش تاوين سي جوست بور باش تسلن لو اونطوندر ان طونك تيموان يبقى سور لا باز لي كرينيير دوينا كيخمل حنايا كي نشريف ملال ils ont falsifié les crinières, se font les PV, ou Montines, on peut dire les informations. Il y a le pire des affaires à guerre, c'est que Mellal, un mythe يستحوسن لي زاكوزاسيون ماشي وفند لي بروف كونطا لوي ومن بعد ارجع غنخدم موندا دارا كي دناوي كنجوجينا غنخدم لانستركسيون امي تفنا الحبس يتسيد تقليبنا سيد ذا شو انداد كروشينا نكوني سي لا ديفونس نكوني اون رومي اون كوز اكو في لاريستاسيون قسمي بوينا سام زوارو ارساكي